muuqaaladii ninkii Subeer ahaa aad kasoo qaadeen snapkiisa. Subeer oo walaalkay oo I wanna ask you one question. Waxaan rabaa inaan adiga ku weydiiyo Cawali inaa ani iga waraysato maxay kaa ahayd? Maxay kaa tahay Subeer inaad Cawali ani iga waraysato maxay kaa tahay? Taas adigaan ku weydiiyey. Number two, abeeso wuxuu yiri abeeso munaafiq wuxuu yiri Farxiya Kabayare she's my sister. Weligayna uma jawaabayo shan hablood baan dhalay. Horta ilmaha shanta habloodood sheegayso qiiro waayo ilaahay iska daayo shanta hablood maalin ilaahay keeno konton maraad been ugu dhaarataa ilaahay qaban kuwaas. Maxaad sheegi lahayd marka haddaad iisoo jawaabi lahayd maxaad dhihi lahayd? Maba iisoo jawaabi kartid inta aan nooshahay inaad kursi hoostiisa gashid waayo mar kastaba inaad kursi hoostiisa gashid waayo. Marka Cawali masow abeesow waxaan u malaynayaa inaad leedahay good advisors. Good advisors ma lihid. Waxaa ayaan dara ah Subeer markuu kugu dheedheelayay oo videoga kaa duuduubayay walaalkay carafaadna ku agfadhiyay carafaad inuu kula hadlay ahayd uu ku yiraahdo orniyow haddaad bad ku jirtaahay ma aragtay shad yur mawf camal inuu ku dhahay ahayd. Aniga maxaa ii soo jawaabtaa intaad soo fariisato Facebook ma dhihi kartid Farxiya Kabayare walaashay waan xantay waan qaniinay waan xumeeyey hay cafiso ma dhihi kartid oo waxaad ka cabsanaysaa inaad alaara van isku luus garayso inta yare ku naanaagayso ku aaminsan inaad luus garaysaad ka cabsahay. Farxiya Kabayare wax kama sheeginna ma dhihi kartidoo codkaagii dadku waa sii xifdihayaan markaas aa hadlaysaaba lagu sii xifdihaa kuwaan xataa ku uqoon ilaa anigu codkaagii caadiyan banaanka keenay. Marka aniga intaad nooshahay ma soo jawaabi kartid walaashaana ma ihi ilaa iyo haddana dadka kula jooga inay si fiican ku advice garayaanay ahayd. Marka waxaan halkan uga mahadcelinayaa asxaabtayda inta samaha jecel igu jirta Facebook iyo Snapkaba waa arkay waa idinka updateka si fiican iga daba keenteenno waa arkayno ya waji gabax midhaaceeb looma dhintareemadugu waxay yidhaahdeen heer dhaceeb waa laba af maroojis waa adigoo adoo yiri un saddex beri kabacdi waa dhamaahay camal ma fahamteen laakiin tan kaama haraysa nooca waala ma sow mas aa tahay saaxiibanka soomaaliyeed waxba lagaama weydiinayade you think you smart but you're not brother you're not matid smart ma fahamt good advisor raad iyo muuqaaladii ninkii Subeer ahaa aad kasoo qaadeen snapkiisa. Subeer oo walaalkay oo I wanna ask you one question. Waxaan rabaa inaan adiga ku weydiiyo Cawali inaa ani iga waraysato maxay kaa ahayd? Maxay kaa tahay Subeer inaad Cawali ani iga waraysato maxay kaa tahay? Taas adigaan ku weydiiyey. Number two, abeeso wuxuu yiri abeeso munaafiq wuxuu yiri Farxiya Kabayare she's my sister. Weligayna uma jawaabayo shan hablood baan dhalay. Horta ilmaha shanta habloodood sheegayso qiiro waayo ilaahay iska daayo shanta hablood maalin ilaahay keeno konton maraad been ugu dhaarataa ilaahay qaban kuwaas. Maxaad sheegi lahayd marka haddaad iisoo jawaabi lahayd maxaad dhihi lahayd? Maba iisoo jawaabi kartid inta aan nooshahay inaad kursi hoostiisa gashid waayo mar kastaba inaad kursi hoostiisa gashid waayo. Marka Cawali masow abeesow waxaan u malaynayaa inaad leedahay good advisors. Good advisors ma lihid. Waxaa ayaan dara ah Subeer markuu kugu dheedheelayay oo videoga kaa duuduubayay walaalkay carafaadna ku agfadhiyay carafaad inuu kula hadlay ahayd uu ku yiraahdo orniyow haddaad bad ku jirtaahay ma aragtay shad yur mawf camal inuu ku dhahay ahayd. Aniga maxaa ii soo jawaabtaa intaad soo fariisato Facebook ma dhihi kartid Farxiya Kabayare walaashay waan xantay waan qaniinay waan xumeeyey hay cafiso ma dhihi kartid oo waxaad ka cabsanaysaa inaad alaara van isku luus garayso inta yare ku naanaagayso ku aaminsan inaad luus garaysaad ka cabsahay. Farxiya Kabayare wax kama sheeginna ma dhihi kartidoo codkaagii dadku waa sii xifdihayaan markaas aa hadlaysaaba lagu sii xifdihaa kuwaan xataa ku uqoon ilaa anigu codkaagii caadiyan banaanka keenay. Marka aniga intaad nooshahay ma soo jawaabi kartid walaashaana ma ihi ilaa iyo haddana dadka kula jooga inay si fiican ku advice garayaanay ahayd. Marka waxaan halkan uga mahadcelinayaa asxaabtayda inta samaha jecel igu jirta Facebook iyo Snapkaba waa arkay waa idinka updateka si fiican iga daba keenteenno waa arkayno ya waji gabax midhaaceeb looma dhintareemadugu waxay yidhaahdeen heer dhaceeb waa laba af maroojis waa adigoo adoo yiri un saddex beri kabacdi waa dhamaahay camal ma fahamteen
لكن تنكا ما رئيس النوع ولا مصو مص أعطاي صاحب فنك الصومالية نحو لقى موي دينا يدي you think you're smart but you're not brother you're not متيد smart ما فهمت good advisor رات إن مقالدي إن نينك سوبيرها كسو قادين سناب كيسا إن سوبيرو ولالكي أوني أسك you one question وحان ربعنا هذيك كوي ديو عوالينا أنا إيقا ورئيسته محيكا إهد محيكا تاي سوبيرو إن العوالة أنا إيقا ورئيسته محيكا تاي تا صديقا كوي ديي لمبر تو أباسو وحو يري أباسو منافق وحو يري فرعيكا بيري شيس ماي سيستر ولي غينو متشوابا يشان هبلود باندالي هرتا إلمها شان تهبلود تشيغيسو غير رواية إلهيها إسكدايو شان تهبلود مال إلهي كان كنتم مرات بين قدارتا إلهي قبان كواس إن محاد شيء إلهي مرك هذا يسوع توابي إلهي محاد إلهي ما بيسوع توابي كرت أنت عناش هاي إنات كرسي هوستي سجشيد واي مرك استوى إنات كرسي هوستي سجشيد واي إن مرك أول مصو أبسو وحنا ملينا إنات الله هاي good advisors good advisors مليه إن وحا إن أيام درا een subeer markuu kugu dheedheelayo video-ga ka duubayay een walaalkay carafaadna ku agfadhiyay carafaad inuu kula hadlayeed oo ku yiraahdo orniyo haddii bad ku jirtaahay ma aragtay een shad iyo mal faamal inuu ku dhahayay aniga maxay ii soo jawaabtaa intaad soo fariisato facebook ma dhigi kartid farxiya ka bayra walaashay waan xantay waan qaniinay waan xumeeyay hay cafiso ma dhigi kartid oo waxaad ka cabsanaysaa inaad allah rafaan isku loose garayso inta yar ku naanaagayso ku aaminsan inaad loose garaysaad ka cabsahay een farxiya فرحية كبيرة وحكمة شيء إن مديه كرتيدو عط كاجي ده كوا صيح في ديها يعني مركز أهل الله يصاب الوصيح في ديها كون حتى كوغون لأنه عط كاجي عادي عن برنامج كيني مركا أنا قاعد أتابع نوشة يمسو جوابي كرتيد ولا شأن مئه إلا يا حدنا ده ككل شو جينا يصير في عنكو أدفايس غري أنا هاي مركا إن وحنا نلقى نقوم هاد علينا يا أصحاب تيدا إن أنت سمحت شعل فيس يقول شرت إن فيسبوك أي سناب كبا واه واركي واه ذيك قبل يدك سفي عنا يجد ضبك انتير نو واركي نو يا وش جبح مدا عيب لو ما انت رمي دقو حيل هذين هل عيب ولا بقى في مروتشس فاضي قو هذو يرون سدح بريك بعد ورا ما هي عمل فهمتين لكن تنكا ما رئيس النوع ولا مصو مص اعطاي صاحب فك الصوماليات نحو لقى ما ويدينا يدي you think you're smart but you're not brother you're not متيد smart ما فهمت good advisor رات ان مقالدي ان نينك سوبيرها كسو قادين سناب كيسا ان سوبيرو ولالكي اوني اسك يو وان كويشن وحان ربعنا اديك كويديو عوالينا انا ايقا ورئيسته محيكا اهد محيكا تاي سوبيرو انا عوالة انا ايقا ورئيسته محيكا تاي تا صديقا كويديي لمبر تو اباسو وحو يري أباسو منافق وحو يري فرعيكا بيري شيس ماي سيستر ولي غينو متشوابا يشان هبلود باندالي هرتا إلمها شان تهبلود تشيغيسو غير رواية إلهيها إسكدايو شان تهبلود مال إلهي كان كنتم مرات بين قدارتا إلهي قبان كواس إن محاد شيغ إلهيد مرك هداد يسو توابي إلهيد محاد إلهيد ما بيسو توابي كرت إنت عناش هاي إنات كرسي هوستي سجشيد واي مركز طبي إنات كرسي هوستي سجشيد واي إن مركا أول مصو أبسو وحنا ملينا إن الله هذا good advisors good advisors مليه إن وحا إن أيام درا إن سوبر بركو كقول ديلا فيديو كا دوبايي إن ولالكي عرفاتنا كو أكفدية عرفاتنا كو راه ضلي هذو كي رادورنيو حتى بطكو شرتاي ما عرفتي إن شد يور مال فعمل إنو كو راهي هيب أنيكا محاي يسوى جوابتها انت تصفري ست فيسبوك ما دي كرتت فرحية كبيرة ولا شيء وان حنطي وان غنيني وان حميي هاي عفيسو ما دي كرتت او حاد كعب سنة يسا انا الله رفان اسكو لوس غريسو انت يرى كونا ما غيسو كو امين سنين اد لوس غريسات كعب سهي ان فرحية فرحية كبيرة وحكا مشي يقين ما دي كرتت او عد كاقي داد كو صيح في ديها يعني مركز احد الله يصاب الغو صيح في ديها كوان حتى كو غون لانو عد كاقي عادي عن برنانكا كيني مركا انا قاعد انتظر نوشا يمسو جوابي كرتت ولا شأن مئه إلا يا حدنا ضدك كل شيء وجاينا يصير في عنكو أدفايس غري أنا هاي مركا إن وحنا نلقى نقوم هاد علينا يا أصحاب تيدا إن أنت سمحت شعل فيس يقول شرت إن فيسبوك أي سناب كبا
واركي وا يك أبليت كسفي عنا يك ضبك أنترنو واركي إنه يا وش جبح مدا عيب الله ما بدنا ترمي تقول حيل هادين هل عيب ولا بقى في مروتشس فهذي قوم أدو يرون سدح بريك بعد ورا ما هي عمل فهمتين لكن تنكا ما رئيس النوع ولا مصو مص أعطاي صاحب فنك الصوماليات بحول لقى ما ويدينا يدي you think you're smart but you're not brother you're not متي smart ما فهمت good advisor رات مقالدي نك سوبرها كسوق عدين سناب كيسة and سوبر أو لالكي أو أنا أسألك you one question وحن ربعنا هذيك كويديو عوالينا أنا إجا ورئيسته محيك أهد محيك أتاي سوبرو إن العوال أنا إجا ورئيسته محيك أتاي تصدق أنا كويديي number two أبيسو وحويري أبيسو منافق وحويري فرعيك بيري شو اسمه سيسر ولي جينا ومتجوابة شن هبلاط باندلا هرت المها شن تهبلاط الشيء جيسو غير رواية إلهي إسكدايو شن تهبلاط مال إلهي كانوا كنتن مرات بين وقدارتها إلهي قبان كواس إن ما حد شيء إلهي تمرك هذا يسوي جواب إلهي ما حد إلهي ما بيسوي جواب كرت أنت عناش هاي إنات كرسي هوستي سجشيد واي مركز طبعا إنات كرسي هوستي سجشيد واي إن مركا أول مصو أبيسو وحنو ملينا إنات الله هاي good advisors good advisors ملهيت إن وحا إن أيام درا إن سوبر بلكو كوكو ده ده لا يوفيد يوكا كادو دو بعي إن ولالك يعرفاتنا كوكو أكفدي يعرفاتنا وكره هذلاه دو كيرا دورنيه حتى تبطكو ترتاه ما عرقتي إن شدي ورمال في عمل إنه كده هيه أنا جا محي يسوي جوابته إن تات صفر يسات فيسبوك مدي كرت تفرحية كبير ولا شيء وان حمطي وان غنيني وان حمايي هاي عفيسو مدي كرت ده وحد كعب سنة يساين هذا الله رف فانس كل لوس جريسو إن طيارة كوننا مع جيسو كأمين سنين هذا لوس جريسات كعب سه إن فرحية فرحية كبيرة وحكم الشيء قلنا مديه كرتيدو عط كاجي ده صيح في ديها يعني مركز أهل الله يصاب الوصيح في ديها كون حتى كون لأنه عط كاجي عادي عم بناك كيني مركا أنا قاعد أتابع نوع شيء مسوي جوابي كرتيد ولا شأن مئه إلا يا حدنا ده كله شو جايني يصير في عنكو أدفايس جري أنا هيد مركا إن وحنا نلقى نقوم هاد علينا يا أصحاب تيدا إن أنت سمعت شعل فيس يقشرت إن فيسبوك أي سناب كبا واه واركي واه يك أبليت كسفي عنا يك ضبك أنترنو واركي إنه يا وش جبح مدا عيب الله ما بدنا ترمي تقول حيل هادين هل عيب ولا بقى في مروتشس فهذي قوم أدو يرون سدح بريك بعد ورا ما هي عمل فهمتين لكن تنكا ما رئيس النوع ولا مصو مص أعطاي صاحب فنك الصوماليات بحول لقى ما ويدينا يدي you think you're smart but you're not brother you're not متي smart ما فهمت good advisor رات مقالدي نك سوبرها كسوق عدين سناب كيسة سوبر ولالكي أو أنا أسألك you one question وحن ربعنا هذيك كويديو عوالينا أنا إجا ورئيسته محيك أهد محيك أتاي سوبرو إن العوال أنا إجا ورئيسته محيك أتاي تصدق أنا كويديي number two أبيسو وحويري أبيسو منافق وحويري فرعيك بيري شو اسمه سيسر ولي جينا ومتجوابة شن هبلاط باندلا هرت المها شن تهبلاط الشيء جيسو غير رواية إلهي إسكدايو شن تهبلاط مال إلهي كانوا كنتن مرات بين وقدارتها إلهي قبان كواس إن ما حد شيء إلهي تمرك هذا يسوي جواب إلهي ما حد إلهي ما بيسوي جواب كرت أنت عناش هاي إنات كرسي هوستي سجشيد واي مركز طبعا إنات كرسي هوستي سجشيد واي إن مركا أول مصو أبيسو وحنو ملينا هنا الله هذا good advisors good advisors ملهيت إن وحا إن أيام درا إن سوبر بلكو كوكو ده ده لا يوفيد كادو دو بعي إن ولالك يعرفاتنا كو أكفدي يعرفاتنا وكره هذلاه دو كيرا دورني أو حتى تبطك ترتاهي ما عرقتي إن شدي ورمال في عمل إنه كده هي أنا جا محي يسوي جوابته إن تات صفر يسات فيسبوك مدي كرت تفرحية كبيرة ولا شيء وان حمطي وان غنيني وان حمايي هاي عفيسو مديه كرتيدا وحد كعب سنة يساين هذا الله رف فانس كل لوس جريسو إن طيارة كوننا مع جيسو كأمين سنين هذا لوس جريسات كعب سه إن فرحية فرحية كبيرة وحكم الشيء قلنا مديه كرتيدا عط كاجي ده صيح في ديها يعني مركز أهل الله يصاب الوصيح في ديها كون حتى كون لأنه عط كاجي عادي عم بناك كيني مركا أنا قاعد أتابع نوع شيء مسوي جوابي كرتيد ولا شأن مئه
لا يا هذا نضدك كل شيء وجايين يسفي عنكوا أدفايس قريانة هاي مركا إن وحن نلقى نقوم هاد علينا يا أصحاب تيدا إن أنت سمعت شعل فيس يقشرت إن فيسبوك أي سناب كبا واه واركي واه ديك قبل هيك سفي عنا هي قضبة كانت إنه واركي إنه يا وتشجبح من داعب الله ما بدنا ترمي تقول حي رادين هل داعب ولا بقى في مروتشس فهذا يقول هذول يرون سدح بريك بعد ورا ما هي عمل فهمتين لكن تنكا ما رئيس النوع ولا مصو مص اعطاي صاحي فك الصوماليات بحب لقى ما ويدينا يدي you think you smart but you're not brother you're not متيد smart ما فهمت good advisor رات مقالدي نينك سوبيرها كسو قادين سناب كيسا سوبيرا ولالكي اوانا ask you one question وحان ربعنا اديقا كويديو عوالينا انا ايقا ورئيسته محيكا اهد محيكا تاي سوبيرو إن العوالة أنا إجا ورئيسته محيكاته تصدق أنك ويديي لامبرتو أبيسو وحويري أبيسو منافق وحويري فرعيك بير شو اسمه سيسر وري جينا وما تجاوب عليه شن هبلاط بعند الله هرت إلمها شن تهبلاط شيء جيسو غير رواية إلهي هيسكدايو شن تهبلاط مال إلهي كانوا كنت مرت بين قدرتها إلهي قبان قوس إن ما حد شيء إلى هيد مركز هذا يسوي جواب إلى هيد ما حد إلى هيد ما بيسوي جواب كرت أنت عناص هاي إنات كرسي هوسيس قشيد واي مركز طبعا إنات كرسي هوسيس قشيد واي إن مركز أول مصو أبيسو وحنو ملينا إنات لا هاي good advisors good advisors مليهد إن وحا إن أيام درة إن سوبر بلكو كقول ده لا فيديو كادو دو بعي إن ولالك يعرفاتنا كو أكفر دي يعرفاتنا كو راح الله دو كيرا دورني أو حتى بدك شرتاي ما أركتي إن شد يور موف عمل إنه كده هي هيد أنا جا محي يسوي جوابته إن تات صفر يسوي فيسبوك ما ليه كرت فرحية كبيرة ولا شيء وان حمطي وان غنيني وان حمايي هاي عفيسه ما ليه كرت ده وحد كعب سنة يساين هذا الله رفعان كل لوس جريس وإن طيارة كنا مع جيس يكو آمن سنين هذا لوس جريس كعب سه إن فرحية كبيرة وح كمش شيء إن ما ليه كرت ده عط كاجي ده كوا صيح في ديها يعني مركز أهل الله يصاب الوصيح في ديها كون حتى كون لأنه عط كاجي عادي عم بنان ككيني marka aniga intaad nooshay ima soo jawaabi kartid walaashaana miihi ilaa iyo haddana dadka kula jooga inay si fiican ku advice gareeyaan ay ahayd marka in waxaan halkaan uga mahadcelinayaa asxaabtayda in inta samaha jacel face ay ugu jirta in facebook iyo snap kaba waa arkay waa idinka update ka si fiican ay iga daba kaanteerno waa arkayno ya wajigabax midhaaceeb looma dhintareemadu waxay yiraahdeen her dhaceeb waa laba af maroojis فهذا يقول هذول يرون سدح بريك بعد ورا ما هي عمل فهمتين لكن تنكا ما رئيس النوع ولا مصو مص اعطاي صاحي فك الصوماليات بحب لقى ما ويدينا يدي you think you smart but you're not brother you're not متيد smart ما فهمت good advisor رات مقالدي نينك سوبيرها كسو قادين سناب كيسا سوبيرا ولالكي اوانا ask you one question وحان ربعنا اديقا كويديو عوالينا أنا إجا ورئيسته محيكا أهد محيكا تاي سوبيرو إن العوالة أنا إجا ورئيسته محيكا تاي تصدق أنك ويديي لامبرتو أبيسو وحويري أبيسو منافق وحويري فرعيك بير شو اسمه سيسر وري جينا وما تجاوب عليه شن هبلاط بعند الله هرت إلمها شن تهبلاط شيء جيسو غير رواية إلهي هيسكدايو شن تهبلاط مال إلهي كانوا كنت مرت بين قدرتها إلهي قبان قوس إن ما حد شيء إلى هيد مركز هذا يسوي جواب إلى هيد ما حد إلى هيد ما بيسوي جواب كرت أنت عناص هاي إن سوبر بلكو كقول ده ده لا فيديو كادو دو بعي إن ولالك يعرفاتنا كو أكفر دي يعرفاتنا كو راح الله دو كيرا دورني أو حتى بدك شرتاي ما ركتي إن شد يور موف عمل إنه كده هي هيد أنا جا محي يسوي جوابته إن تات صفر يسوي فيسبوك ما ليه كرت فرحية كبيرة ولا شيء وان حمطي وان غنيني وان حمايي هاي عفيسه ما ليه كرت ده وحد كعب سنة يساين هذا الله رفعان كل لوس جريس وإن طيارة كنا مع جيسك آمن سنين هذا لوس جريس كعب سه إن فرحية
فرحية كبيرة وحكمة شيك إن مديه كرتيدو عط كاجي ضد قوسيح في ديها يعني مركز أهل الله يصاب القوسيح في ديها كون حتى كون لأنه عط كاجي عادي يعني بنانك كيني